مستمرين معاكم، معانا طبعا واحد من النجوم الكبار جدا واللي جمهور الاهلي بيحبهم قوي، هو اليو ديانج، وطبعا دكتور عمرو محب مترجم الفريق، مترجم مستر بيتسو موسيماني. ديانج، في البدايه برحب بك يا دكتور عمرو في الاول، مبروك طبعا، وبرحب بديانج وبقول له الف مليون مبروك، مجهود عظيم جدا جدا في المباراه وماتش كبير كالعاده منه. ماتش نورمالمون اون هابيتوي دو سا دو توا. السلام عليكم. D'abord, merci beaucoup et félicitations à tous les fans. Merci beaucoup. J'ai dit salam alaikum et félicitations à toute l'équipe. المباراة كبيرة أديتها النهاردة في نص الملعب، قفشة لعب جنبك رغم أنت مثلا متعود على حمدي فتحي جنبك في نص الملعب أو عمرو السولية طبعا، قول لي التفاهم كما بينك عامل ازاي انت وقفشه النهارده؟ سي بريفير كو توجو ا كوتي دو افشا او ميليو تيران نورمالمون توجو ا كوتي دو حمدي فتحي او بيان سوليه كومون سي باسي كومون استكو سي بيان باسي انتر توا افشا او ميليو تيران كومون سي باسي تو بو نو راكونتي بيان سور بيان سور افشا سي ان جوور كوم حمدي فتحي سي ان جوور كوم كابتن سوليه دونك نورمال سي سون توس دي جران جوور دونك On essaie de combler les vides. On essaie de combler les vides. Si quelqu'un n'est pas là, quelqu'un le remplace. Il se donne à fond comme d'habitude. C'est un travail d'équipe. C'est pas une seule personne qui fait le boulot. C'est toute l'équipe. Donc ça va. بيقول لك طبعا هو قفشه لعيب كبير زيه زي كابتن سوليه زي حمدي فتحي والموجود بيسد، بنحاول قدر الامكان نسد الفراغات الموجوده، فاحنا لعيبه كبيره ممكن يلعب في اي مكان، فيعني لعب كويس جنب منه ما كانش في اي مشكله، والموجود بيسد في المكان اللي محتاجينه فيه. هل انتوا تاثرتوا بسبب الغيابات الكتير؟ وانا يعني بتعمد اسال السؤال ده لكل اللعيبه لان فعلا الظروف كانت صعبه على النادي الاهلي، اتعاملتوا مع الموقف ده ازاي؟ جوستومون سي كيستيون افيك لي زابسونس بوكو دابسونس. Comment vous avez vécu ça? Comment vous avez pu résoudre ce problème-là? Parce que normalement, cette question, il pose à tous les joueurs. Oui, j'ai dit, on est une équipe. Notre équipe, elle n'est pas basée sur une seule personne. S'il y a un absent, donc on passe là-dessus. On essaie de combler le vide et on l'a parfaitement bien fait aujourd'hui. Donc on va continuer comme ça. بيقول لحضرتك احنا فريق في الاخر، يعني احنا ما تمشي على لعيب واحد، احنا فريق كل لعيبه موجودين، الا لما يكون في فراغ اي لعيب بيحاول يملى الفراغ الموجود ده، وعرفنا نعمل ده النهارده وعرفنا نكسب المباراه. عايز اساله على ارتباطه بالنادي الاهلي، وعايز انقل له تحيات كل جماهير النادي الاهلي اللي بتحبه جدا وبتكن ليه احترام وحب خاص بشكل كبير جدا. Après, c'est un travail, c'est un travail de longue durée. Donc, l'estimation des supporters. Oui, après, les supporters, ils connaissent le football et donc ils voient ce qui se passe. Après, moi, je fais ce que je dois faire et le reste, ça viendra tout seul. Inch'Allah. والجماهير النادي الاهلي جماهير بتفهم كره القدم وبتشوف اللعيب اللي بيدي فبتقدره، فانا بعمل الجزء بتاعي وفي الاخر التقدير بيجي من عند ربنا بناء على نتيجه كويسه بعمل او اداء كويس بقدمه. اخيرا بقى، انت السنه اللي فاتت خدت البرونزيه مع الاهلي، طموحاتك السنه دي مع الاهلي في البطوله دي وطموحاتك بشكل عام مع الفريق؟ Vous avez remporté la médaille de bronze l'année dernière. Et quel est votre souhait pour cette année? Vous remportez le bronze ou bien un peu plus? Et sur le plan personnel, quel est le souhait pour 2022? Bien sûr. L'année passée, on a gagné une médaille de bronze. Et cette année, on essaie d'aller encore plus loin possible. On essaie d'aller le plus loin possible. Donc, on va tout faire pour y aller. On a la chance. On peut le faire. Et j'espère, Inch'Allah, on va le faire aussi. Sur le plan personnel? Sur le plan personnel, ça reste le même. Je joue avec les Nedil Ali. Et c'est le présent. Donc, il faut que je donne tout, et après on verra ce qui va se passer. هيك سألته عن طموحاته بالنسبة لمستوى النادي ومستوى الشخصي، مستوى النادي بيقول لك أنا بحاول أبذل خسارة جهدي، السنة اللي فاتت عملنا برونز، السنة دي نحاول نروح أبعد في البطولة ونحقق أفضل من كده. قلت له طب المستوى الشخصي، قال المستوى الشخصي ما أنا برضو يعني أنا برضو زي ما أنا عايز أنجح مع النادي، عايز أنجح نفسي مع النادي. فحتى طموحاته على المستوى الشخصي إنه يحقق نجاح مع النادي. توفيق إن شاء الله وألف مليون مبروك ديانج.
شكرا شكرا. طيب نورنا وشرفنا في لقاء مهم جدا طبعا. أليو ديانج احد ابرز نجوم النادي الاهلي ولعيب طبعا مهم جدا في تشكيله الفريق وفي خطط الجهاز الفني على مدار الفتره اللي فاتت كلها، نتمنى له التوفيق دايما. هرجع ليك يا كابتن اسلام في الاستوديو، لكن لسه ان شاء الله باذن الله هيكون عندنا المزيد من اللقاءات.